أفدار منطقة بارية ومنطقة معروفة وخوشة وسياحية. أم أفدانا خود كين قوه ميرزي مايا أم درمانت كين تشتي ما بي أم كيرتين أم آفدينو أم كيرتينو أم كيمياويت كنو وبشتي كيمياء وان هكا ما قد ويتشيبنا من شركة خوتشينو أم كنا صندوقات أم بين السنوني إشخورات بروشنو. جماعة الخارج ببيني بينا واندر كبيها بينك جي هرك جي هنا كاتشني بنسوكي كيلو بدو نيفا دو ربع كي يعني حسبي مسافة جا نوعد هجيرة دسي نوعد هجيرة مثلا هناك بجينا طعام كان هناك جي طهراون هناك جي بجينا باغوري نوع كيديا دسي نوعا هجيرة دسلي وجا شنگال معروف في العالم هم كده سكرين جوها تخيرة جوا ولا بابي موي گلک کیف خوشم و مخولک وکری بو عیال شهید و پیشمرگا به برانبر از گلک کیف خوشم از خوازش همه منظمت خیر خوازید که مو حکمت اوجی دستیاری کاریه بو وانا درش کم شناری کاریه که بو بکم و از دخواز سرکفتن بو همیات خوازم انشالله همی سرکفتی بن از سپاسیا کاکشور گم افریقا خولکا ببرم بر بگریا سطراش خانه هشیار بومه ببرم بره و عیال پیشمرگا شهیدا همین ویدارین دستگاه خیرخوازیش دست خود ریش کند گر کاکشوری و که کاکشوری Die Metallverarbeitung, ja, historisch, einfach dadurch, dass wir hier viele Erze hatten früher und durch dieses bergische Land haben wir halt viele Flüsse und Bäche, die dann mit Wasserkraft Hämmer antreiben, mit denen halt seit eh und je geschmiedet wurde. Deswegen gibt es hier in Solingen viel metallverarbeitende Industrie. Ich bin Schlosser als Geselle und wir stehen hier heute, um bei diesem Kunstevent mitzumachen und den Leuten ein bisschen das Schmiedehandwerk näher zu bringen.